کپري ۾ شهيد سماجي اڳواڻ سيد مجتبى شاه جي ڊاهيل يادگار جي ٻيهر تعمير لاءِ سياسي سماجي ڌرين پاران احتجاجي مظاهرو ڪيو ويو. تاج منگرو غلام رسول منگرو گل صدیق پٹھاڻي نائت منگرو اسلم قائم خاني جانب شاه تنير احمد مهيش گوسوامي اطهر قائم خاني تنوير سنگھ سوڍو ۽ ٻين جي اڳواڻي ۾ هٿن ۾ بينر کڻي احتجاجي ریلی کڍي شهيد چوڪ ۽ ايس سي آفيس وارو احتجاجي مظاهرو ڪيو ويو. هن موقعي تي اڳواڻن چيو ته شهر ۾ شوگران سانحي جي شهيد فاريسٽ آفيسر ۽ سماجي اڳواڻ سيد مجتبى شاه جو يادگار ٺهيل هو. انتظام ٻين تعميراتن سان گڏ سيد مجتبى شاه جو يادگار به ڈاهي ڇڏي آهي. هنن جي لاءِ انتظاميا ۽ ٻين کان گهر ڪئي ته سيد مجتبى شاه جي يادگار ٻيهر تعمير ڪرائي مسئلا حل ڪيا وڃن.